با مقصد اجرای دستور و سپارش‌های پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت رساندن کمک‌های مادی به طبقه‌های نیازمند جامعه، یتیمان و برجاماندگان در هر یک عید و جشن‌ها در مقیاس ولایت مختار کوهستان بدخشان به حکم عنعنه درآورده شده. همه سال عائله‌های نیازمند و شخصان کم‌بضاعت از کمک‌های یک وقته مادی برخوردار می‌گردند. این نوبت در عرفه ماه شریف رمضان، رئیس ولایت مختار کوهستان بدخشان یادگار فیضف به عائله عزیز محمد ملکشایو ناحیه اشکاشم کمک مالی رسانید. معاون رئیس ولایت مختار کوهستان بدخشان ناصرزاده امیدجان کمک خیریوی رئیس ولایت یادگار فیضف را به این عائله رسانده ابراز نمود که این کمک خیریوی در ماه شریف رمضان برای حل و فصل بعضی مشکلات‌های عائلوی مساعدت خواهد نمود. عزیز محمد ملکشایو به رئیس ولایت مختار کوهستان بدخشان یادگار فیضف جهت دستگیری‌های پیوسته عرض سپاس نموده شکرانه صاحب استقلالی و وحدت سالاری در مملکت نمود. من مینداری خودم به رئیس ولایت مختار کوهستان محترم فیض‌آلا میرسانم که در عرفه عید رمضان به نهایت من خواستم که به نظر و بچی مرا گرفته کمک‌های چیزی که دستش آمد به من کرد. من بسیار میندارم. دستگیری طبقه نیازمند و شخصان احتیاجمند در همین شب و روز از جانب شخصان خیرخواه شایان تحسین بوده در ضمیر این طبقه جامعه مهر و محبت و زندگی و پیش بردن روزگار را دوباره بیدار خواهد نمود. در دوره سپارش و تاکیدهای اساسگذار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت امامعلی رحمان در عرفه همه گونه جشن و مراسم ها به طبقه نیازمند و پیرانسالان و معیوبان کمک های گوناگون رسانیده می شوند. در این راستا رئیس شهر خاروق میرزا نبوت الشیر خدابرده برای برخی از سابقه‌داران جنگ و مهنت کمک های پولی و مالی رسانیده به عیادت پیرانسالان رفته و سابقه‌داران جنگ و مهنت صحبت خاصه دایر نمود. به عائله غفورов صاحب نظر و بوزرов مولودات که سابقه‌دار جنگ و مهنت می باشند کمک مواد آذوقه از قبیل ارد، روغن، شکر، برنج و اینچنین کمک مولوی مبلغ پولی رسانیده شد. رئیس شهر در صحبت با پیرانسالان قید نمود که غمخوری در حق آنها آدمان تجربه دار روزگار و انسان‌های کارآزموده و کاردان اجبار فرد خودشناس وطن می باشد. کمک و دستگیری‌ها، سخا و جوده دست مدد دراز نمودن به طبقه نیازمند جامعه در طول قرنها از فرهنگ کهن تاریخ ملت تاجیک سرمنشأ میگیرد و امروز هم قدم آدمان خودآگاه ملت می باشد. رئیس شهر قید نمود که شرط اساسی آدمگری و انسان دوستی و سالاری نشان فراست و ذکاوت این پیش از همه عیادت آن شخصانی است که نیروی جوانی خود را مصرف پیشرفت سرزمین اجدادی نمودند. همزمان برای 13 نفر زحمتکشان عقیبگاه از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر خاروق با سپارش رئیس شهر خاروق مبلغ معین پولی رسانیده شد. برای آنان سپاس و تحسین بیان گردیده گفته شد که کارنمایی ها و سرسپردگی ها و خدمت شایان شما پیران روزگار دیده همیشه در قلب امروزیان جایگزین است، زیرا صداقت شما نسبت به وطن برای مایان نمونه بهترین خدمت به خلق و ملت می باشد. سابقه‌داران مهنت جواباً به رئیس شهر به فرزند این دیار کوهستان نخست برکت را اهدا نمودند و قید داشتند که برکت کار بهترین سپاس پیرانسالان برای جوانان امروزه می باشد. در جلسه محدود نزد رئیس شهر خاروق میرزا نبوت الشیر خدابردی اشتراک داشتند سردار کارخانه خواجگی منزلی کمونالی شهر، سردار کارخانه تامینات آب و کانالیزاسیون شهر خاروق، شعبه ریاست خدمات نقلیات دولتی در شهر خاروق، سردار بازرسی دولتی اتومبیلی مرکزی ولایت، نماینده فیلیال جمعیت شکل گشاده پوچته تاجیک ولایت مختار کوهستان بدخشان منطقه رقم 12 در شهر خاروق، دیرکتور جمعیت دارای مسئولیتش محدود مدد، نماینده جمعیت دارای مسئولیتش محدود تجارت 16، نمایندگی شرکت برقی پامیر انرژی، مهندسان نظارتچی و دیگر متخصصان مربوط به لایحه بهسازی نظام آب تامین‌کنی در تاجیکستان مرحله 2 شهر خاروق. مسئله تحلیل گردیده مشورت کاری این زینه به زینه عملی شوی لایحه بهسازی نظام آب تامین‌کنی در تاجیکستان مرحله 2 شهر خاروق بود که وابسته به آن فکر و اندیشه متخصصان شنیده شده، وابسته به پیشبرد کار از جانب رئیس شهر سپارش‌های قطعی داده شدند. گفته شد که مرحله یکم این لایحه بنیاد و مورد استفاده قرار گرفتن خط آبگذر باغیفدره خاروق بود که پورا عملی گردیده. امروزها مورد عمل قرار گرفتن مرحله دوم این لایحه در حدود شهر خاروق دوام دارد.
маблағгузори лоиҳа бонки аврупоӣ таҷдид ва рушд буда дар маҷмӯъ 4 миллион доллари амрикоӣ барои амалисозии он масраф карда мешавад. 2 миллион доллари ин маблағ ба таври грант ва 2 миллион доллари дигари он ҳамчун қарзи кредитӣ пешбинӣ гардидааст. амалишавии лоиҳа аз соли 2014 оғоз ёфта бояд ки то соли 2022 пурра ба анҷом расонида шавад. дар ин машварат иттилоъ дода шуд ки шурӯъ аз 10 майи соли ҷорӣ طبق کارهای علاوگی لایحه قبورهای خط آبگذر آشامیدنی و قبورهای کانالیزاسیونی در قسمت از محله خچوردیف تا اداره رادیو و تلویزیون ولایت مختار کوهستان بدخشان عوض و از نوسازی کرده می شوند. کورو ارخیلند از 55% تا 65% اجرا شده استودند و عین زمان مسئله گذاری شد که باید که از روز دوشنبه قبور آب و کانالیزاسیون از مرکز شهر گذراندن رو کورو سر کنیم. قبورهای مرکز شهر سالهای 55 ساخته شدگی بودند و تا حاضر ممکن که 60% آب زمین رفته است. قبورها پر را فرسوده شدگیند این طرف رو. برای همین عذر از قبورهای پلی‌اتیلنی ما همین قسمت رو از طرف خانه و فایست و محله خچوردیف اینا علش میکنیم. قید گردید که قبور کانالیزاسیون در قسمت راه اساسی 536 متر و قبور آبگذر در قسمت راه اساسی تا محله سیف‌الله عبدالله زیاده از 2 کیلومتر را تشکیل می نماید. گفته شد که از ماه‌های فصل تیر ماه حسابکنک‌های آبچین کننده در برخی از قسمت‌های شهر خاروغ نصب کرده می‌شوند. رئیس شهر خاروغ علیشیر میرزانبود خدابردی سپارش داد که کار عوض نمودن قبورها از تاریخ 10 مای از ساعت 7 بیگاه تا ساعت 7 صبح راه‌اندازی بگردد. رئیس شهر به هر یک اداره نسبت ترتیب پیشبرد کار، صفت اجرای کار، مانع نرسانیدن به فعالیت راه بین المللی در حدود شهر خاروغ، راه ندادن به تنبشوی نقلیات سپارش قطعی داده تاکید نمود که عوض نمودن قبورها نه یک و یک باره بلکه قسم به قسم راه اندازی بگردند. آب برای شهر خاروغ برای 30,000 مردم شهر خاروغ بسنده است برای از روی میارو، لیکن در حقیقت باشد عذر حساب کردگیم که قریب 15,000 آب داخل شهر می شود و قسمت پایانی شهر بغیر از این آب داخل شدگی با آب هم ندارند. انا همه این مسئله و قطعی همین لویا باید که اینا را با یک ترتیب معین درارند. محله خچوردیو سالوی دراز نه عموما کانالیزاسیون ندارد و رئیس شهر خاروغ کوروی لوگی لویا با داخل کردند و شرکت مدد که دیرکتورشون ایدر محمد فیوان است و یا هم از محله خچوردیف تو امنیت ملی ولایت قبور کانالیزاسیون وصل میکنند. اشتراکداران جلسه محدود قید نمودند که مشکل‌ها عرض وجود دارند ولی نسبت به سالهای پیش تامینات آب در خاروغ به مراتب خوب گردیده است. تو اون دمی که ما حساب کنکو رو در خانه‌های در خواجگی‌های شهر خاروغ وصل نکنیم آب ثمراناک استفاده بردن نمی شود و چند قدر آب نبریم شهر خاروغ دا محله‌های پایانی شهر به آب میمونند. رئیس شهر خاروغ از همه کارمندان اداره های مربوطه تقاضا نمود که ضمن پیشبرد کار از نوسازی قبورها باید که بر رفت و آمد نقلیات مانع ایجاد نگردیده و برای اهالی نیز ناراحتی پیش آوردن نشود. ذکر شد که با عملی گردیدن لایحه بهسازی نظام آب تامین کنی در تاجیکستان مرحله 2 شهر خاروغ تامینات آب برای اهالی شهر خاروغ به مراتب بهتر و خوبتر می‌گردد. омодагӣ ба иди нишоту камолоти ватан, 30 солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон, корҳои созандагиву бунёдкориҳои навин дар ноҳияи ванҷи вилояти мухтори Кӯҳистони Бадахшон ҳам чун дигар шаҳру ноҳияҳои мамлакат рӯз аз рӯз вусъати тоза гирифта, аз шумораи 86 иншооти ҷашнӣ ба нақша гирифта то ба имрӯз 84 иншоот ҷавобгӯи меъёрҳои сохтмонӣ сохта мавриди истифода қарор дода шудаанд. корҳои бунёдӣ дар боқимонда 2 иншооти нақшавӣ ва 11 иншооти иловагӣ ба
نقشه گرفته جشنی با سرعت ادامه دارند. امروزها کارهای بنیادی در ساختمان بنای معاصر ماموری اداره معارف ناحیه با دستگیری به واسطه حکومت مملکت و سهمگذاری شریکان رشد با مبلغ عمومی 4 میلیون سامانی پیش بینی شده شروع گردیده روز از روز وسعت تازه می‌یابند. باید گفت که مقصد از بنیاد این بنای خوش‌طرح و زمانوی 3 آشیانه با 12 اتاق کاری این پیش از همه مهیا نمودن شرایط مساعد کار و فعالیت ثمره بخش اهل خرد کارمندان معارف این کوهساره کشور است که تا به امروز شرایط خیلی هم نامساعد کاری داشتند. ما معارفچیان ناحیه ونج از دستگیری‌های به واسطه پیشوای معظم ملت روح بلند گردیده جواباً به این غمخواری‌ها برای به سطح و صفت بلندتر برآوردن روند تعلیم تربیت برای در روحیه بلندی خویشتن‌شناسی و میهن‌پرستی تربیت نمودن این نسل آینده ساز ملت تمام هستی خویش را روانه می‌سازیم. بینای نو برای ما کارمندان شعبه معارف شرایطی بسا مساعد را فراهم می‌آورد. این به ما امکان می‌دهد که سطح و صفت کارمان در درجه عالی‌تر برآوریم. این حال بیشتر از 15 نفر بناکاران از ناحیه وسیع ولایت ختلان در همبستگی با بناکاران محلی و کارهای ساختمانی این انشاءات معاصر جلب گردیده کارهای تخت و هموارکنی میدان جدا گردیده بتون‌ریزی پایدیوار و بناهای یاری رسان انجام یافته. خیشچینی در آشیانه یکم بنا مطابق به نشانداد نقشه‌ای روز از روز وسعت تازه میگیرد. پیمانکار این بنای نوی اداره معارف ناحیه را جمعیت دارای مسئولیتش محدود خدمت رسانی ساختمان اساسی بر عهده دارد. با دسترسی داشتن به مسائل خودصفت ساختمانی و بناکاران اصیل مسئولین جمعیت از میان نمودند که کارهای بنیادی را در ساختمان بنای معاصر 3 آشیانه اداره معارف ناحیه چون انشاءات ارزشمند جشنی جوابگوی معیارهای ساختمانی انجام داده بنای خوش‌طرح و زمانوی را در عرفه جشن عمومی ملی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان مورد استفاده قرار دهند. فصل پاییز و زمستان گذشته برای راهداران مؤسسه نگهداری دولتی راههای اتومبیلگرد ناحیه شاهنامه امتحانات جدی را پیش آورده بود، اما اراده قوی حس مسئولیت راهداران امکان بخشید تا قسمت راه 37 کیلومتره از موضع دشت زیور تا درآمدگاه مرکزی ولایت مختار کوهستان بدخشان شهر خاروخ در حالت دائمی کاری قرار داده شود. با شرافت دوران صاحب استقلالی مملکت شرایط مادی و تکنیکی راهداران بهبودی امروزها در قطعه راه کارهای تعمیری و شغل پوشکنی با مرام ادامه دارد. از روی اطلاع کارمندان این مؤسسه در این قسمت نیز ترمه‌های زیاد فرآمده بودند، ولی ذخیره سوزشواری و تکنیکی در اختیار داشته امکان بخشید تا عاقبت‌های ترمه‌فرایی در مدت کوتاه‌ترین برطرف کرده شده حرکت نقلیات در این مسیر تامین کرده شود. این سال برف زیاد بارید، ترمو بسیار بودن، راه سخت بود، قطعی تکنیک در وقتش توزیع کردیم. ما با کارهای تعمیری مشغول هستیم. حالی حاضر کارهای تعمیری با استفاده از یک عدد بارکنک فرانتالی، گریدر و نقلیات باربردار با اقتدار 20 تن پیش برده می شود. همزمان با نیروی 12 نفر راهسازان کارهای شغل پوشکنی صورت گرفته این قسمت را از تعمیر برآورده می شود. راهسازان کوشش دارند تا روزهای جشن 30مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان با انجام کارهای تعمیری صفت راه را بهبودی بخشند، زیرا با اعتدال آمدن اوضاع وابسته به بسروی پنجشنبه کسری سرایتی کرونا ویروس کووید 19 احتمال واردشوی سیاحان از منطقه‌های دیگر جمهوری و خارج کشور زیاد خواهد شد. قبل از آغاز مسابقه ملاقات کوتاهی کارمندان تشکیلات جمعیتی مددگار مدافع با اعضایان هر دو دسته برگزار شد. رئیس تشکیلات جمعیتی مددگار مدافع ظفر دولتов گفت که کارمندان شرکت پامیر انرژی و ریاست حالت‌های فوق‌العاده ولایت یکی از همکاران خوب و فعال تشکیلات مددگار مدافع هستند و همیشه هم حق عضویت خود را پرداخت می‌کنند و هم در چاره‌بینی‌های ورزشی حربی فعالانه شرکت می‌کنند. رئیس تشکیلات مددگار مدافع به هر دو دسته در مسابقه مذکور پیروزی خواست و از داوران
даъват намуд ки сабқатро ба таври шаффоф доварӣ намоянд. даври аввал бо пирӯзии дастаи помер энержӣ ба охир расид. воқеан бозингарони ин даста аз худ маҳорату истеъдоди баланд нишон дода бо зарбаҳои сахту нишонрас рақибони худро ҳар дафъа ба шикаст мувоҷеҳ месохтанд. ҳарчанд дар ҳайати дастаи раёсати ҳолатҳои фавқулодаи вилоят низ бозингарони болаёқату бомаҳорат буданд, аммо ҳангоми бозӣ байнашон ҳамоҳангӣ кам ба назар расид ва дар натиҷа ба иштибоҳ роҳ медоданд. агар ин даста дар давоми ҳафтаҳои охир бештар тамрин мекард, он гоҳ шонси пирӯзӣ бар дастаи рақибро пайдо мекард. даври дуюму сеюми бозиро низ дастаи помер энержӣ ба фоидаи худ ба поён расонд ва ҳамин тавр ғолиби мусобиқа гардид. пас аз бозӣ маросими ҷоизасупорӣ баргузор шуд. раиси ташкилоти мададгори мудофиа Зафар Давлатов ва сардори мактаби муттаҳидаи техникии вилоят Носир Мамадназарбеков дастаи помер энержиро ба хотири пирӯзӣ ва дастаи раёсати ҳолатҳои фавқулодаро барои ширкати фаъол дар мусобиқа табрик намуда изҳори умедворӣ намуданд ки ин дастаҳо дар бозиҳои минбаъдаи варзишӣ низ фаъолона иштирок хоҳанд кард. мактаби муттаҳидаи техникии вилоят дар соли гузашта дар байни дигар мактабҳои ҷумҳурӣ барои дар сатҳи баланд баргузор кардани чорабиниҳои варзишии ҳарбӣ мақоми аввал гирифта бо дипломи кумитаи маркази ташкилоти мададгори мудофиаи кишвар сарфароз гардид. дар конфронс бахшида ба рӯзи ваҳдати миллӣ ва таҷлили сеюмин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон, донишҷӯёни коллеҷи тиббии шаҳри Хорух баромад намуданд ва қайд карданд ки соҳаи тандурустӣ яке аз соҳаи афзалиятнок дар сиясати иҷтимоии давлату ҳукумат ба ҳисоб рафта, зери таваҷҷӯҳи ҳасосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон қарор дорад. дар давоми соҳибистиқлолии кишвар дар шаҳру Навоии вилояти мухтори Кӯҳистони Бадахшон чандин иншоотҳои тиббӣ бунёд гардида, бари таъмини кормандони соҳа бо мутахассисони миёнаи касбӣ нақши муҳим доранд. коллеҷи тиббии шаҳри Хорух дар замони соҳибистиқлолии кишвар бунёд гардида зиёда аз 300 нафар донишҷӯ аз шаҳру Навоии ҷумҳуриро айни замон ба таълим фаро гирифта истодааст. ман соли 2019 тариқи маркази миллии тестӣ ба шаҳри Хорух дохил шудаам ва то соли 2021 инчунин таҳсили худро давом дода истодаам ва мо миннатдории худамонро ба пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мерасонем ки ба мо чунин коллеҷи замонавӣ бо хобгоҳи донишҷӯён яъне ба истифода қарор додааст ва имрӯз вақти он расидааст ки ҳар як ҷавон барои ҳифзу буми Тоҷикистони соҳибистиқлол саҳмгузор бошад ва мо яъне ҷавонон тамоми талоши худамонро мекунем ки барои Тоҷикистони соҳибистиқлоли худамон саҳмгузории худамонро расонем ва кӯшиш мекунем ки дар оянда номбардори парчами хеш гардем. донишҷӯён арз доштанд ки дар замони истиқлолият дар коллеҷи тиббии шаҳри Хорух барои донишандӯзӣ ва аз худ намудани нозукиҳои касбии амшираи шафқат донишҷӯён аз муосиртарин шароит бархурдор мебошанд. донишҷӯён аз чунин ғамхориҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон изҳори миннатдорӣ баён менамоянд ва ваъда медиҳанд ки барои рушди минбаъдаи соҳаи тандурустӣ дар вилоят аз худ маҳорати баландро нишон хоҳанд дод. бояд гуфт ин муассиса дар таъмин намудани марказҳои тиббии вилоят бо мутахассисони соҳибкасб нақши асосӣ дорад. дар конфронс ҳамзамон дигар донишҷӯёни коллеҷи тиббӣ низ оиди дастовардҳои ваҳдати миллӣ ва истиқлолияти сартосарии ҷумҳурии Тоҷикистон табодули назар намуданд. дар маҷлиси ташкилоти ибтидоии ҳизби ваҳдатофарини кумиҷрояи ҳизби халқии демократии Тоҷикистон ки дар муассисаи давлатии мактаби президентии шаҳри Хорух доир гардид, аъзои раёсати маркази кумиҷрояи ҳизби халқии демократии Тоҷикистон, директори мактаби президентии шаҳри Хорух Шодигул Қонунзода аз хусуси муҳтавои паёми пешвои миллат президенти мамлакат ба Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон ибрози назар намуд. қайд гардид ки аҳли масъалаҳои иҷтимоӣ яъне соҳаи илму маъриф ва тандурустӣ ҳамеша дар меҳвари сиёсати давлату ҳукумати мамлакат қарор дорад. дар ин радиф ҷиҳати баланд бардоштани сатҳи саводу маърифатнокии мардум ва дар навбати аввал наврасону ҷавонон тақвияти ҳисси миллӣ ватандӯстиву ватанпарварӣ ва тавсеяи доираи донишу ҷавонбинии илмиву техникӣ вазифаҳои аввалин дараҷаи устодону омӯзгоро мебошад. ҳамзамон оиди дигар самтҳо ва паҳлӯҳои паёми президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон табодули назар карда шуд. муовини раиси кумитаи иҷроии ҳизби халқии демократии Тоҷикистон дар шаҳри Хорух Райҳонбеги Мавлобахшзода дар бораи оиннома ва низомномаи ҳизби халқии демократии Тоҷикистон баромад намуд. гуфта шуд ки ҳизби халқии демократии Тоҷикистон бо мақсади таъмини ҳуқуқу озодиҳои инсон ва шаҳрванд ба хиради олии сиёсӣ, сифатҳои ҳамидаи ахлоқӣ ва маънавиёти баланди аъзои худ такя намуда, донишу маҳорати онҳоро ба амалӣ гардондани ғояҳои сиёсӣ ва ҳадафҳои барномавии хеш сафар барменамояд. ҳамчунин ба таҳкими истиқлолияти сиёсӣ, иқтисодӣ, иҷтимоӣ ва фарҳангии мамлакат мусоидат мекунад. дар фарҷоми маҷлис бархе аз кормандони муассисаи давлатии мактаби президентии шаҳри Хорух бо шаҳодатномаи ҳизби халқии демократии Тоҷикистон сарфароз гардонда шуданд. шоду мамнунам ки имрӯз боз аъзои
اعضای حزب خلقی دموکراتی تاجیکستان گردیدیم. حزب خلقی دموکراتی یکی از حزب‌های پیش قدم و پیش صف می باشد که با روبری به واسطه اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت محترم امامعلی رحمان می گردد و شامل شدن به اعضاگی این حزب افتخار و ناموس هر یک شهروند درک می‌دهد. ما اعضایان این حزب کوشش به خرج می‌دهیم که در پیشرفت و کامیابی‌های حزب نقش بارز گذاریم. سالهای آخر تعداد حزبیان زیاد شده در پیشرفت و غایه‌های سیاسی سهم نهایت نظررس را به بار آوردند. رهبر حزب خلقی دموکراتی تاجیکستان امامعلی رحمان در هر سخنرانی‌ها و برآمدهای خویش تاکید می‌نماید تا صفت حزب را بهتر و عالی به راه گذارند. اعضایانی که تازه به صف حزب خلقی دموکراتی تاجیکستان شامل شدند وعده می‌دهند که در رشد و نمو و تحکیم صلح و دوستی و پیشرفت وطن نقش خود را می‌گذارند. در واخوری مسئولین مرکز تشکل طرز حیات سالم اوید نشمندی و ضرر آن به طالب علمان فهماندند. گفته شد که این پدیده نامطلوب یعنی نشه‌جلابی و نشمندی سالهای آخر میان جامعه خیلی گسترش یافته فعلا در ولایت 539 نفر نشمند به قید گرفته شدند. نشمندی امروزها یکی از مسائل مبرم روز می باشد که نه تنها دقت ساحه حفظ صحت بلکه تمام ساختارهای دولتی را نیز طلب می نماید. مرگ سفید مرگ عادی و آسان نیست که او جوانی را امروز از نافهمی به آن مبتلا کرده است به حد نیستی می آورد. نشه آدم را هم جسماً و هم روحاً نابود خواهد کرد. برای بر ضد نشمندی و نشه‌جلابی باید تمام مردم مبارزه به امان برد. ما نیز کارمندان مرکز تشکل طرز حیات سالم تصمیم گرفتیم که چنین چاره‌بینی‌های معرفتی را یعنی عاید ضرر نشأه و عاقبت‌های آن بسیارتر در بین جوانان گذرانیم تا که آنها سر وقت توانند خود را از این وبای عصر محافظت نمایند. امروز در کشور ما در بابت مبارزه بر ضد معاملات غیر قانونی مواد مخدر که یکی از مشکل‌های مهم جامعه جهانی به حساب می‌رود تمام زمینه‌های معیار حقوقی فراهم آورده شدند. معاملات غیر قانونی مواد مخدر مسئله مرکب و مهم بین‌المللی بوده با جنایت‌های متشکل ترانسملی تجارت سلاح تروریسم و اکستریمیسم که به ثبات و امنیت و رشد اقتصادی اجتماعی جامعه تهدید دارد علاقه‌مند میباشد. از این لحاظ برای هر یک فرد کامل و وطن‌دوست را لازم است که بر ضد این مواد دهشت‌فکن مبارزه به امان برد. طالب علمان نیز در موضوع مواد مخدر و پیشگیری آن فکرهای سودمند را به میان گذاشتند. منداری خیش را به کارمندان مرکز تشکل طرز حیات سالم بیان می‌نمایم که برای ما سمینار مشورت را گذرانیدند و ما از عاقبت‌های نشمندی واقف گردیدیم. به همسالانم توصیه می‌دهم که به چنین کارهای ناشایان دست نزنند و بیشتر وقت خود را به کتابخوانی صرف نمایند، زیرا کتاب مخزن دلها و شمع دل انسان است و تیاری‌های خود را به بیشتر آزمون‌ها به مثل آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است و علم فروغ معرفت آماده نمایند. باید گفت که برگزاری چنین واخوری و کارهای تشویقاتی و تبلیغاتی نورسان و جوانان را بار دیگر هشدار می‌سازد که به چنین اعمال زشت دست نزده بر ضد آن مبارزه به امان برند.